سيوهڻ شريف ۾ استاد صاحبان شهر جي مختلف سماجي ۽ مذهبي تنظيمن پاران اعلانيل ناموس رسالت فرانس جي صدر خلاف احتجاجي ريلي ۾ سيوهڻ تعلقه بار جي صدر محمد عارف کوسو، جنرل سيڪريٽري محمد شريف سولنگي ۽ وڪيل برادري جي خصوصي شرڪت. اپڊيٽ ڪيون پيا اوهان کي سيوهڻ شريف کان جتي اسان جي رپورٽر فيصل شهزاد مطابق. سيوهڻ شريف ۾ استاد صاحبان شهر جي مختلف سماجي ۽ مذهبي تنظيمن پاران ناموس رسالت فرانس جي صدر خلاف احتجاجي ريلي. ان موقعي تي سيوهڻ شريف ۽ آس پاس جي علائقي جي عوام جي وڏي انگ ۾ شرڪت، صحافين سان ڳالهائيندي مقررين چيو ته ناموس رسالت فرانس جي صدر کي ڪنهن به صورت ۾ قبول نه ڪيو ويندو، فرانس ۽ فرانس جي صدر خلاف نعريبازي ڪئي ۽ حڪومت پاڪستان کان مطالبو ڪيو ته فرانس سان مڪمل سفارتي بائيڪاٽ ڪيو وڃي. H R G D news تي هن وقت تائين بس ايترو ئي وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D news.